وعلیکم السلام اچھے دو بولے تو یا جوڑ نہیں اچھا بھی میں غشتی دا تو غشتی میں رو جتے میں کلا حالی رول ہے اچھا کوئی سیا رول ہے سیورا جے پادر وہ گاڑا دے رہا اسے دا نا ایک بٹر سائیکل دا اسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آج ہم بات کریں گے ایکوا ہے اس کا ای بی ایس چینج کیا اس کی ایئر بلیڈنگ کریں گے بلیڈنگ میں جائیں گے اوکے کریں گے ٹویٹا سوئچ انجیکشن آن ہے اوکے جاپان ایئر بلیڈنگ یہ کہہ رہا ہے کہ جب آپ ایئر بلیڈنگ کرتے ہو تو جو بریک آئل کی کپی ہے اس کی بریک آئل لیول جو ہے وہ کم نہیں ہونی چاہیے نا اوکے پارکنگ بریک از آن ریڈی آف اوکے چلو لمبا ڈر دی قسم دے چو یہ اور بلا چر دی 150 کا سند چ پچھار دی بیان ہوا تھا چر دی نرا ہوری بلا یار تان اور واگن اور وی دل ہے کوستا اور کا واو درا جے بلو وچ سارا اور وی پکڑ دے میرا دے کونگے بھائی دادے ادھر آدھے تب رکھ کوا پیپ تو ارلا کو ساڑی لکھا وا برسلو چکلا ہوا ہاتم ری بھیا اب پہلے ریئر رائٹ سائڈ کی جو اس سے بلیڈنگ کر دیا اب ریئر لیفٹ جو ہے اس کی باری آ گئی ساڑی لگاوا بریک کو ڈیپریس رکھنا ہے اور تھوڑا پریس رکھنے کے بعد یہ اس کی ہوا نکلے گی ٹیٹ کا پیچھے اسکرو ٹیٹ کر دیں گے اس کے بعد بریک چھوڑ دیں گے اب فرنٹ لیفٹ کی باری آ گئی سائڈ علاقہ پرواؤزی ویلر جی کا پرواؤزی
टेट का टेट का टेट का होता है टेट का फ्रंट राइट की बारी आ गई है साठ इलाका इलाका टेट का टेट के का बारंट पर दवा पर सामान चिका बस एक दही दाम नहीं बस ड्राइविंग पर बनट पर दवा अब हवा इसकी निकल गई है गाड़ी को ड्राइव करेंगे प्रेस हो प्रेस ओके का ड्राइविंग स्टॉप दिए भी है स्टॉप मोटर लीक हो गया लीक कुछ है ओके क्या वी आर ड्राइविंग स्टॉप लो सा Stop. Stop. Fill the brake fluid. Not in the bleeding वो कमल हो गई है अब इसका ब्रेक ऑयल पूरा करेंगे और उसके बाद जो ब्रेक कुपी की ग्रिप उतारी थी ब्रेक ऑयल लेवल वाली वो लगा लेंगे बाल का स्टॉप का बात है